ہاں، داست۔ او، ادا ما دیری زمانہ میں دزی مزی کردی ما۔ اے مانکا پلوار وگوں۔ ادا ما یہ ہلکیا مروانا باں، ہلکا مروانا باں، ہلکا سے دو سئے ڈاڈو ہے یا دو سئے نکڑوں، دو سئے چورو تیستا ہیں۔ یہ بچے نہیں آ سیر ہیں، آ سے دارانی کارا کان مستری مستری کیوں تھی۔ میں دکو توڑا ہلکا ہمیر دادا ڈسے وچن جو کوئی کوٹوے۔ میں ہلکا چو لکھو ایروام نن گنا دیو چاہ دیو ما ڈاڈو، ما پیدا دیما دزیاں کنا ہمیں پلوانڈا تھرا مائے۔ بعض وقتا ما ہلکا روان۔ او اسے سال ہی دو بیتا ما ہلکا چیم سستاں۔ بیتا ما دیانا تھر تو شجا تیار بیگا وقت اور تو نہیں۔ تی راش پیا بیگا دے گھر ما میں۔ او ڈاڈو ہلکا ڈا میں گنا چا بنگ بنگ رنگ دینا۔ پیشی نیم ہلکا چا مچا ڈا دے گا ایک بن۔ میں راک من ندی بیتا۔ بیا تے می ابا موتا پردار سی ماسی۔ تو دے ہے می ابا گو تو ہے رے موتا ہے رے اللہ رام ماسی۔ تو درائے گو تو ہے رے۔ بسم اللہ بیا تو می ابا جوان روش۔ ابا تو کھائے بس تو تھانگ لو مت چما دلا۔ مونتا ماسی من راہی دیاں غلام منی۔ تئی نام چے می ابا مونتا تو منا تی پدر نے ماسی ما جلال خان۔ وی خبر بتے گفتی نام پدیم دے یہ بھی تو تی نیت کے تو بار بیت رہے۔ مونتا ہو ماسی من بار بیت رہا مزے لے چی میسا۔ ایرا من بچت مونتا دا ماسی کو۔ دا امائی مستری ہلک مختا گار نہ۔ مسما اجازہ مچی میں۔ میں تا بار پتہ گرگے پولا پر یم جیلے بیتو تا ملکا چینیت کہ میں ابا مستری دالا منا میں آتکو۔ مرتا فضل یا میں اللہ ماسی دا خدا رام تا کا دا میں پہ جل بڑ۔ دا منا میں آتکی ماسی مرتا دا شا جتر کیا درست، جتر کیا درست۔ دا مرتا ما ایشا چوک سا سردر ام سا جو نو سردر چین برتا ہے۔ کیا کر انگری کوٹیا بیتو ما انگری کوٹیا بیت گوں۔ ما یا آڑ ہوشکیں درستوں دا باتوا کارتر کے تے ما گھر کے گس کے تندرا کارتو ہوشکے اڑا چاہی لگی چینا۔ ما یا گھڑا پھرکو کارتر کا مفتی اندرا کارتو ہوشکے اڑا چاہی لگی چینا۔ ما ایدا دندرا ہمیدا بیتو۔ دا مورتا شاہ نا آڑی رون کیا کتا۔ رون کیا کو۔ رستیا کرا شہری بندہ رون کو۔ مستری پرتی بندہ رون کو۔ امر تک تیا کرا شہری بند کت۔ دا ماکال داس مستری تیا رونی وا شہری بند کت تو مستری تر کے بندہ گوشا شو۔ کدا ہمو میل چین وسی۔ اسے میرے گا دے کو ڈر۔ مستری کدا ہمو میل چین وسی۔ ہسی بسی گرا شکات کو تی۔ جس و جن تے ٹوٹے سور تو سندشتو گاروں۔ آپے گراتی نیت ہوتی۔ مورتا دا شاما سیاہ سس ویسا، بس سیاہ ویسی پہ بیسو چینا، دفے درا مر چوکیا لوٹتو۔ مردا قرآن درتو زالا میں گارتی نیو گد میں سوے بیسو۔ مورتا دا مردا قرآن درتا ما سیدا ما، ما ایک بار بے گناہ ہو۔ نو می ابا بے گناہ پہ لوٹی نا۔ سما ما دیستی نش پا لف کڑا مفتی گوش آش کنے۔ لف کڑا گوش آش سیدا ما۔ کہ چپ سے زیادہ تلاکی گئی۔ اللہ میرا زین، پھر میرا زین، بچ سکتا ہوں۔